نو محشر مچے او جتاں گزریوں تاں ایہو شور اٹھے یا خدا یا خدا کربلا کربلا کیش اے لو نہ کر سوچ کر دھیان کر ترشی نظر سامو کے تکی دو نکل چاند رکی رات میں چوٹی میں چھو ہیوں تو گلاب آ چھو چپن تے تو مہٹیو مساغ آ تو کے گہری خبر او صفا بے خبر آہے کے دو اثر پان کے سنا چاہے کہیں دو نکل چند کی نائس نائس بیوٹیفل